الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. منی شرف مندیں و مڑاہداریں چاروکاں، شمارا جمال عبدالناصر ندوی ءِ پرمہریں سلام سر باتاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ما درس قرآن ءِ اے مراگش جمال القرآن ءِ تہا دگہ یک بہرے ءِ گونا شمئے ہزمت ءَ ساڑی آں۔ ما اے سلسلہ ءِ توکا جستیں قرآن کریم ءِ جستیں بلوچی رجانک ءَ پدا کسانکیں گیش گیواری و تفسیر شمئے دیما مدام بیان کنیں۔ چیزے آیات ما شمئے دیما تلاوت کنیں، پدا یعنی یک کسانیں گونڈیں گیش گیواری و تفسیر شمئے دیما بیان کنیں۔ دعا کنیں کہ اللہ پاک جستیں مارا قرآن کریم ءَ را جب مئے زندگی ءِ بہر جوڑ بکن۔ دعا کنیں، اللهم اشرح صدورنا بالقرآن، اللهم نور قبورنا بالقرآن، اللهم اجعل القرآن شافعا لنا، اللهم اصلح بالقرآن ظواهرنا، اللهم طهر بالقرآن باطننا، اللهم اغفر بالقرآن خطايانا، اللهم امحه بالقرآن سيئاتنا، اللهم وسع بالقرآن مداخلنا، اللهم آنسنا بالقرآن في ظلم الليالي، اللهم آنس بالقرآن وحشتنا في قبور، اللهم آنس بالقرآن وحشتنا في القبور، وارحمنا به يوم النشور، يا أرحم الراحمين. آمين، وارحمنا برحمتك يا أرحم الراحمين. شرف مندیں و مڑاہداریں چاروکاں، ما درس قرآن ءِ اے سلسلہ ءِ تہا سورہ بقرہ ءِ جستیں رجانک ءَ و یک کسانیں گونڈیں گیش گیواری و تفسیر شمئے دیما بیان کنگ ءَ ایں۔ ما سورۃ البقرہ ءِ آیت نمبر 136 تک شمئے دیما تلاوت کتا بوتگ گوستگیں مراگشانی تہا۔ تو آیت نمبر 136 ءَ ما تلاوت و کو، بلے آئی ءِ گیش گیواری تفسیر ءِ بیان کنگ ءِ وہد نہ رسیت کہ مئی مراگش ءِ وہد ہلاس بوت۔ ما مرچی پدا وتی درس ءَ چہ ہمدا آیت نمبر 136 سورہ بقرہ ءَ چہ بندات کنیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون۔ اے آیت نمبر 36 ءِ تلاوت ادا کہ ایشی ءِ رجانک اے پیم انت کہ اے مسلماناں، اللہ پاک مخاطب کنگ ءَ انت کہ اے مسلماناں، شما بگوش ات کہ ما ایوکا اللہ ءِ سرا ایمان آورتگ و ہما چیز ءِ سرا مئے ایمان انت و ما ایمان آورتگ کہ مئے نیمگا ایر گیجگ بوتگ چہ اللہ ءِ نیمگا۔ و پدا ہما کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام و اسماعیل و یعقوب و آئی اولادانی سرا ایر گیجگ بوتگ، بزاں چہ اللہ ءِ نیمگا نازل کنگ بوتگ انت ہما کتاب، مئے ایمان ہمایانی سرا انت۔ و ہرچی کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام و عیسیٰ علیہ الصلوۃ والسلام و دگہ پیغمبرانی سرا چہ پروردگار ءِ نیمگا دیم دیگ و نازل کنگ بوتگ انت، مئے ایمان آ درستانی سرا است انت، ما آ درستانا منیں۔ و پدا ما کسی نیاما ہچ پیمیں فرق و تفاوت نہ کنیں۔ لا نفرق بین احد منهم، بزاں ما ہچ نبی و ہچ رسول ءِ نیامجیا، ما ہچ کتابانی نیامجیا ہچ وڑیں فرق و تفاوت چہ وتی نیمگا نہ کنیں، ما نہ کنیں۔ و ما اللہ ءِ فرما برداریں۔ اے آیت ءِ تہا جستے انچو کہ پیسرا یہودیانا گوشتگا، وقالوا كونوا هودا او نصارى تهتدوا، کہ شما یہودی و عیسائی بیت، گڑا شما کامیاب بیتاں، گڑا شما سوبمند بیتاں۔ گڑا اللہ رب العزت ءَ یا فرمان کت کہ اشانا بگوشت کہ بھئی ما یہودی و عیسائی بیگ ءِ مارا ضرورت نہیں، ما تو ایمان آرتا، اللہ ءَ ہما وتی رسول، وتی نبی مئی کرا دیم داتا، ما ایسرا ایمان آرتا، اور اللہ رب العزت وتی پاکیں کلام ءَ مئی نبی ءِ سرا کہ نازل کنگے، مئی ایمان ہمشی سریں۔ اور پدا مئی ایمان نہ صرف اشی سریں، بلکہ جو اللہ پاک ءَ مئی نبی و رسول ءَ چہ پیسرا ہمینچو بھی نبی و رسول دنیا ءِ تہا دیم داتگ انت اور ہمینچو کتاب و صحیفہ دیم داتگ انت، مئی درستانی سرا ایمانی، ما درستانا منیں، ما درستانا باور کنیں۔ اور ما جو ہستیں اللہ ءِ فرما برداریں۔ شما اے پیم بگوشتاں۔ ایشی تہا یک کسانے کہ یک گونڈے گیشی گیواری ما کلگ لوٹاں، یک آیت است، لا نفرق بین احد منهم۔ یعنی بداں شما بگوشت کہ اے جو اللہ پاک ہمینچو بھی نبی و رسول دیم داتگنت، ما اشانی توکا ہچ پیمیں فرق و تفاوت نہ کنیں۔ فرق و تفاوت کنگ، جے دو چیزاں، یکے ہستیں فرق و تفاوت کنگیں، یکے ہستیں مستری و فضیلت و دئیگیں۔ اے دو چیزانی توکا جستیں کموکی فرقا ما باید بزانیں کہ مردم گوشنتے کہ بھئی انچو کہ اللہ، تو چون فرق و تفاوت نہ کنے کہ اللہ رب العزت وت قرآن تا فرمان کنگیں کہ تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ تو ہمیں فرقیں، تفاوت کنگ، فرق کنگ اور فضیلت دئیگ، اے دو جتائیں چیزاں۔ فرق تفاوت کنگ ءِ معنی ایش کہ انچو کہ یہود و عیسائی کنگ ءَ، فرق و تفاوت ہمش کہ آ وتی نبی ءَ وتی کتاب ءَ مننا، باقی ءَ را ہچ نہ مننا، اے فرق ہے یعنی۔ لیکن فضیلت دئیگ ءِ معاملہ ایش کہ اللہ رب العزت ءَ وت جو ہستیں یک نبی ءَ یک رسول ءَ جو ہستیں درجہ توکا چہ دگہ یک رسول ءَ نبی ءِ سرا فضیلت داتگ، آئی ءَ درجہ داتگ، لہتیں نبی کتگ انت دیم داتگ انت، لہتیں رسول کتگ دیم داتگ انت، لہتینا کتاب و شریعت داتگ، لہتینا نہ داتگ، لہتینا جو ہستیں نہ چو مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سردار الانبیاء ہیں، امام الانبیاء کنگ بوتگ۔ اے اللہ پاک ءَ عزت و فضیلت جو ہستیں مئے نبی ءَ کہ داتگاں، آ دگہ ءَ دئیگ نہ بوتگاں۔ تو اے فضیلت و مقام و مرتبہ اللہ رب العزت ہرچی ءَ را بلوٹی، ہما پیم بداں۔ لیکن فرق و تفاوت ما نہ کنیں۔ اللہ پاک ءَ جو حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ چہ بگر داں مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم تک ہمینچو بھی نبی و رسول دیم داتگ انت، مئے درستانی سرا ایمان ہے کہ درو اللہ ءِ نبی و رسول بوتگ انت اور اشانا اللہ پاک ءَ وتی حکم و احکام داتگ انت و ہما وہد ءِ امتانی واسطہ اللہ پاک ءَ آیانی راہ دربری، آیانی راہشونی اور ہدایت ءِ واسطہ اللہ پاک ءَ وقتاً فوقتاً اے نبی دیم داتگ انت اور مئے ایمان ہے کہ درو اللہ ءَ دیم داتگ انت۔ تو اے جو ہستیں مارا، مئے ایمان اے ہبر ءِ سرا کہ ما اشانی درمیان ہچ پیمیں فرق و تفاوت بداں نہ کنیں۔ آیت نمبر 137 انت، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ بداں چو کہ ما آیت ءَ گو کہ ما مسلمان شما چوش بگوشے کہ مئی درستانی سرا ایمان انت، ما سجینانا مننے، تو اللہ پاک دیمترا فرمان کنگے کہ اے کہ یہود و نصارا کہ وتی بارے چوشیں گپ جنگا کہ ما یہودی، کسے یہودی بہ بی تو سوبمند و کامیاب بی و رستگار بی، کسے عیسائی بہ بی تو سوبمند و رستگار بی، انا، اے پیم نہیں، بلکہ اے پیم شے کہ ما جستے شو ہرچی کسے کہ مسلمان بہ بی اور سجیں نبیانا و سجیں رسولانا اور اللہ پاک نیمگا چے دیم داتگیں درستیں کتابانا بمنیتیں، ہما جستیں اہل ایمان ہیں اور ہما جستیں اللہ پاک فرما برداریں۔ پدا اللہ رب العزت اے آیت تو فرمان کنگے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اگر اشانا بھی انچو ایمان بیارتے، انچو کہ اے مسلمانان ایمان آرتا، گڑا اشانا ہدایت رستگا۔ بزاں اگر اے یہود و عیسائی ہم شمئے پیما ایمان بیارتے، گڑا اشاں ہم ہدایت رسیت اور اشاں ہم ہدایت رستگ ات۔ اگر اے دیما بتریننت، گڑا بزاں ہمے وت وتی ضد و اڑی سر اوشتاتگ انت، گڑا اشاں چہ تئی نیمگا اللہ وت بس انت۔ اللہ پاک نبی کریم صلی اللہ علیہ وسلم مخاطب کنگ گوشگیں کہ اگاں ایشاں تئی ہبر و گپتش، تئی سرا ایمانش آرت، گڑا بزاں ایشاں ہدایت دست گپت۔ اور اگاں نہ وتی ضد و کست و کینگ و اڑی سرا کہ اوشتاتاں و تئی ہبرا کہ نہ مناں، گڑا بزاں اے ضد سرا اوشتاتگاں، تو ایشانی پہ ہچ پرواہ مدار، گڑا تئی نیمگا چہ اللہ وت ایشاں بس انت۔ اور بے شک اللہ مزنیں اشکنوک و زانوک انت۔ پدا دیمتر اللہ پاک فرمان کنگے، آیت نمبر 138 انت، صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون۔ اللہ رنگا قبول بکنت و چہ اللہ شرتریں رنگ دگہ کئی بوت کنت و ما ہمائی عبادت کنوکیں۔ ادا اللہ رنگ بیان بیگیں کہ صبغة اللہ، ہمیں اللہ رنگا قبول بکنت۔ اللہ رنگ چی ایں؟ اللہ رنگ چی ایں؟ اللہ رنگ ہمشیں کہ اللہ وتی رب و معبود منگ۔ اللہ حکمانی مطابق وتی زند گوازینگ۔ انچو کہ اللہ پاک بزاں قرآن کریم توکا مارا وتی زند گوازینگ چی حکم داتگ، ما وتی زندہ سرجمی ہما ڈولا گوازینیں۔ اللہ پاک مارا حکم داتگ کہ نبی سرا ایمان بیارید، قرآن کریم سرا ایمان بیارید، اور نبی صلی اللہ علیہ وسلم زند گوازینگ واسطہ ہرچ عبادات، ہرچ راہ و رابند، ہرچ معاملات و معاشرت مارا سرسوچ کنگا ہیں۔ ہمشانی جستیں حساب وتی زند گوازینگ بزاں اللہ رنگ قبول کنگیں۔ صبغة الله ومن أحسن من الله صبغة۔ چو اللہ رنگ چہ شرتریں رنگ دگہ کئی بوت کنتیں؟ اللہ رنگ مطلب اے کہ راہ و رابنداں کہ اللہ ترا سوج دئیگیں، اگہ اشیانی مطابق ما وتی زندہ بگوازینیں، اے راہ و رابندہ چہ شرتریں سرسوج کنوک یا اے راہ و رابندہ شرتریں راہ و رابند دگہ کئے مارا دات کنتیں اللہ سوا؟ اللہ گند۔ اور اللہ اگر ہمیں راہ و رابندانی سرا ما وتی زندہ بگوازینیں، ما وتی اللہ رنگ قبول بکنیں، ونحن له عابدون، اور ما اللہ عبادت گزارے بندیں۔ یعنی شما وتی ایمان، وتی یقین اے پہ محکم بکنیت اور اے پہ فکر بکنیت کہ ما اللہ رنگ قبول کتگ، بزاں اللہ حکم قبول کتگ پہ وتا، اور ما اللہ عبادت کنوکیں۔ آیت نمبر 139 ہیں۔ قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون۔ تو بگوش، زانا شما اللہ ءِ بابت ءَ گوما جیڑہ کنیت؟ ادا ہمے یہود نصارا مخاطباں کہ وہدے اللہ ءِ نبی ءَ جست ایشانی دین ءِ دعوت دات، گڑا ایشان رپک و ہنر و رنگ رنگ ءِ سر جستیں، یک ہبرے، یک بہانے، یک سازشے ایشان ءَ کنان کو، نوکیں نوکیں گپ و نوکیں نوکیں جست و باوات ایشان ءَ پیدا کتگ اتاں۔ گڑا اللہ رب العزت ایشان ءَ جو ہمیشانی پسو ءَ ایشانی جواباں دئیگ ءَ ایں۔ قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم، شما ہما اللہ ءِ بابت ءَ مئے گونا جنگ و جیڑہ کنگ ءَ ئے کہ آ شمئے ہم رب ایں و مئے ہم رب ایں۔ یعنی تو بگوش، اے نبی صلی اللہ علیہ وسلم، تو ایشانا بگوش، زانا شما اللہ ءِ بابت ءَ گوما جیڑہ کنیت کہ آ مئے و شمئے دوئینانی رب ایں۔ ولنا أعمالنا ولكم أعمالكم۔ بزاں ہرچ کارے، ہرچ عملے، ہرچ کارپدے کہ ما کنگ ءَ ایں، آیانی جست پرس و مئے جندا بی، آیانی جواب دہ بی ما وت ایں۔ پدا شما کہ ہرچ کنشے، ہرچ کارپدے کنگ ءَ اتاں، ہرچ اعمالے، عملے شما کنگ ءَ اتاں، آئی ءِ بہ جواب شمارا وت دئیگی ایں۔ ونحن له مخلصون، و ما اللہ، ما اخلاص ءِ گونا وتی رب ءِ بندگی کنیں۔ منی شرفمندیں چاروکاں، ادا ما وتی گپ ءَ دیما بریں، ادا کسانکیں اوشتے وہد ات بوتگ، ما کسانیں اوشتے زوریں، اوشت ءَ چہ بعد پدا انشاءاللہ شمئے ہزمت ءَ ساڑی بئیں۔ حاضری۔